بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں جیڑھی اساں گندم آلی جیڑھی مونگی کاشت کیتی ہاسے، سٹریس اچ آ ڳئی۔ اڄ تہاکوں اوندی صورتحال ݙکھیسوں۔ ماشاءاللہ ٻہوں پیاری اور ٻہوں اچھی تھی ڳئی ہے۔ ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ اے صورتحال تساں ݙیہدے پیو، سٹریس جیڑھی کوں آ ڳئی ہے مونگی کوں، ماشاءاللہ قد وݙا کر آئی ہے۔ اے ہک ݙوجھا پاݨی اساں لئی ودوں۔ بہترین۔ پریشانی ٻہوں ݙتا ہس کیونکہ کیڑا ایکوں کھا ڳیا، ٻہوں زیادہ لیٹ آیا ہاسے اساں سپرے وغیرہ کرݨ۔ ماشاءاللہ ہݨ تے اے بہترین ہے، شکر ہے الحمدللہ۔ سٹریس ایندا جیڑھا نا ختم تھی ڳئے۔ اے مرچ رادھی پئی ہے، دیسی مرچ۔ ماشاءاللہ پھل چنڳا ہے، چھوٹی مرچ تے دیسی مرچ دا پھل چنڳا ہے۔ صفائی ٻہوں بہترین تھئی پئی ایندی۔ ماشاءاللہ ٻہوں زیادہ خوبصورت مونگی تھی ڳئی، بہترین قد کر ڳئی ہے۔ ہک تھوڑا جیہا اساں پاݨی جھل تے ݙوجھا پاݨی لیندے پیوں، جھل تے رکھے سے کیونکہ اے قد ٻہوں زیادہ کیتی ویندی ہے۔ ہݨ اے بہترین تہاݙے سامݨے۔ ایکوں سئیں ݙوجھا پاݨی لئی ودوں اساں۔ اے ہے اپݨا کݨک گندم جیڑھی ہے نا ہوندی مونگی، ہوندی جا تے رہی ہاسے ایکوں، کیونکہ طاقت زیادہ ہوندی ہے۔ سٹریس اچ آ ڳئی ہے ٻہوں زیادہ۔ تہاکوں پچھلے ولاگ اچ اساں ݙکھایا ہا۔ کافی زیادہ ہی نا متاثر تھیا کیڑے کنوں۔ والم فلیکس تے تہاکوں ݙسیا ہاسے، اساں سپرے کیتا ہاسے۔ ماشاءاللہ ولا ہوندی وجہ توں ساݙی پہلے تاں کئی حل کائنا ہا، ہݨ ماشاءاللہ بہترین تھی ڳیا۔ تساں ݙیہدے پیو کیڑا ویڑا ہݨ کشا کائنی، قد وی بہترین کر ڳیا، نہ ایکوں کھاد ݙتے سے نہ کجھ۔ ایکوں اڄݨ جھلی کھڑوں تاکہ ایکوں سکا سکا تے پاݨی ݙیندے پیوں۔ پنج چار جیڑھے ہن ساݙے ڳاں۔ او جیڑھے زیادہ سٹریس اچ آئے ہن، اور او ماشاءاللہ بہترین تھی ڳئے۔ پہلے ویلے نظردے ہن، ہݨ ماشاءاللہ بہترین۔ ہݨ وی اساں ایکوں نارمل پاݨی لیندے پیوں تاکہ اے قد نہ کرے، پھلی تے زور کرے۔ اور اے ٻنگرا ایندا پھل جیڑھا زیادہ تھیسی۔ ہݨ ہک ٹائم ہے۔ اے سٹریس والے ڳاں ہن جیڑھے ماشاءاللہ صحیح تھی ہن۔ اے تساں ݙیہدے پیو بہتر تھی ڳئن۔ ہݨ ماشاءاللہ ایکوں پاݨی لڳ ڳئے، اے مزید بہترین تھی ویسی، اچھی تھی ویسی۔ اے وی سٹریس والے ڳاں ہن، ماشاءاللہ ہݨ برابر تھی ڳئے۔ اے تساں ݙیہدے پیو ماشاءاللہ خوبصورت مونگی تھی ڳئی ہے۔ ہݨ امید کر سڳیندی ہے کہ اے بہتر تھی ڳئی ہے انشاءاللہ۔ اللہ جیڑھے روزی ݙیندے ہر کہیں کوں برابر ݙیندے، حساب دی ݙیندے۔ او ڄاݨی ڄاݨے جیویں جے کجھ ݙیندے، گھنے تاں کلوٹی اچ وی گھن سڳدے، ݙیوے تاں او چھپر پھاڑ تے وی ݙے سڳدے۔ ساݙے نال وی اوہو حال تھیا ڳئے، کیونکہ اے جیڑھی نا کیڑا ایکوں کھا ڳیا ہئی ٻہوں زیادہ، ساکوں امید کائنا ہئی۔ ماشاءاللہ ہݨ بہترین ہے۔ اے ساݙا سولر چلدا پئے۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیوز تہاݙے کنے بروقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، وسدے رہو تے ہسدے رہو۔